Salut mes chers amis, j'espère que vous allez très bien. Bienvenue dans votre chaîne Mon Espace FR. Dans cette vidéo, on verra qu'est-ce que ça veut dire un adjectif qualificatif. Alors في هذه الفيديو أول حاجة اللي غادي نتعرفوا عليها هو شنو كنقصدو بأن adjectif qualificatif. Par la suite, on verra l'accord de l'adjectif qualificatif. يعني كيفاش كيتوافق هذا l'adjectif qualificatif مع الاسم اللي كيوصف في العدد وفي النوع. Et enfin, on verra quels sont les types de l'adjectif qualificatif. ومن بعد غادي نشوفوا شنو هما الأنواع ديال l'adjectif qualificatif. Et à la fin de la vidéo, on verra des exercices dans ce sens-là, en ce qui concerne bien sûr les adjectifs qualificatifs. ودابا نبداو الدرس ديالنا. Alors, la première question, c'est quoi un adjectif qualificatif? Alors, شنو هو un adjectif qualificatif? جواب بكل بساطة, c'est un mot, هو كلمة. La deuxième question, quelle est sa fonction? شنو هو الدور ديال هاد l'adjectif qualificatif? La réponse, elle sert à qualifier un nom ou un pronom. الدور ديالو هو أنه كيعطي مميزات لواحد الاسم أو لا لواحد لو برونون ضمير اللي كيعود على هاد الاسم. Alors, l'adjectif qualificatif, إلا بغينا نعطوه مقابل في اللغة العربية هو النعت. غناخدو مثالين باش نفهمو أكتر. Alors, المثال الأول, سهام avait un petit chat. في هاد الجملة l'adjectif هو petit, صغير. هادي ميزة كنعطيوها لواحد الاسم كيف ما درنا في هاد الجملة. Alors, غادي نشوفو علاش قلنا بلي petit هي l'adjectif. Alors, لاحظوا معايا مزيان. سهام تملك un petit chat. petit كنقصدو بها صغير, chat كنقصدو به قط. alors سهام تملك قط صغير. alors الميزة اللي عندنا هنايا هي petit صغير. انتبهوا مزيان, بالنسبة لهنا l'adjectif petit راه ما كينعتش لينا سهام, على اعتبار انه ما عندناش un verbe d'état اللي كيجمع ما بين هاد l'adjectif و le nom سهام. les verbes d'état بحال le verbe être, le verbe sembler, paraître إلى آخره. alors هنا l'adjectif petit كينعت لينا le chat. donc le chat هو اللي صغير. donc هنا l'adjectif petit qualifie le nom chat. المثال الثاني, il est calme. il est calme. alors على من كنهضر هنا كنهضر على il هو. donc هنا كنهضر على un pronom. في المثال السابق شفنا un chat, le nom, الاسم. هنا غادي نشوفوا le pronom. علاش كنقولوا بلي l'adjectif qualificatif كينعت لينا واحد الاسم او لا واحد le pronom, واحد الضمير. لان الضمير ديجا كيعود على الاسم, يعني كنعوضوا به الاسم في الاساس. يعني هاد لو برونون il نقدروا نعوضوه باسم, بحال مثلا محمد est calme. alors رجعوا للمثال. هنا l'adjectif هو calme, يعني هادئ, هو هادئ. alors l'adjectif calme هنا كينعت لينا هاد لو برونون اللي هو il. d'accord, لاحظوا اننا هنا استعملنا un verbe d'état, le verbe être. donc هنا في هاد الحالة l'adjectif كينعت لينا il, ولكن بشرط انه يكون عندنا بيناتهم un verbe d'état, بحال مثلا هنا le verbe être et. La troisième question, est-ce que l'adjectif qualificatif s'accorde avec le nom ou le pronom qu'il qualifie? يعني هاد l'adjectif qualificatif واش كيتوافق مع الاسم او الضمير اللي كينعت في العدد وفي النوع. La réponse est oui, il s'accorde en genre et en nombre avec le nom ou le pronom qu'il qualifie. يعني الجواب هو نعم, هاد l'adjectif qualificatif كيتوافق مع الاسم اللي كينعت في العدد وفي النوع. شنو كنقصدو بهذا الشيء؟ الا كان عندي لو نو ماسكولين يعني مذكر, خاص حتى l'adjectif يكون مذكر. الا كان هاد لو نو فيمينا مؤنث, خاص حتى l'adjectif يكون مؤنث. الا كان دابا لو نومبر يعني العدد, الا كان هاد لو نو سينغولير يعني مفرد, خاص حتى هاد l'adjectif يكون مفرد. الا كان هاد لو نو بلوريال يعني جمع, خاص حتى هاد l'adjectif ايضا يكون جمع.
ناخدو مثال باش تفهموا أكتر. ألوغ ناخدو الجملة الأولى ce garçon est grand، يعني هذا الولد كبير est grand. لاحظوا grand هنا grand في le masculin singulier. علاش؟ لأن le garçon c'est masculin singulier. ناخدو الجملة الثانية cette fille est grande. alors لاحظوا grand زدنا لها e à la fin. علاش؟ لأن هنا كنوصف بها une fille فتاة، واللي هي féminin مؤنث singulier مفرد. الجملة الثالثة ces garçons sont grands. ces garçons sont grands. لاحظوا أن هنا grand خليناها في le masculin كيف ما المثال الأول، ولكن زدنا لها s. علاش؟ لأن les garçons هنا pluriel يعني جمع. الجملة الأخيرة ces filles sont grandes. ces filles sont grandes. alors هنا grande كيف ما كتلاحظوا في le féminin بحال المثال الثاني، وزدنا لها s. علاش؟ لأن في féminin مؤنث et pluriel وكاينة في الجمع. كنتمنى تكون هاد النقطة واضحة. ودابا ندوزو لي types de l'adjectif. alors la question suivante y a-t-il des types pour l'adjectif qualificatif؟ يعني واش هاد l'adjectif qualificatif فيه أنواع؟ alors la réponse أو الجواب il y a 3 types d'adjectifs qualificatifs. عندنا 3 ديال الأنواع ديال les adjectifs qualificatifs. عندنا النوع الأول alors c'est l'adjectif qualificatif épithète. adjectif qualificatif épithète. alors غادي نقولوا علاش سمينا هكا أو لا شنو هو هاد l'adjectif qualificatif épithète. alors غناخدو هاد المثال باش نفهمو أكتر. c'est un vieil homme. c'est un vieil homme. l'adjectif qualificatif في هاد الجملة هو vieil مسن. alors مسن homme كتعني رجل و vieil كتعني مسن. هنا كنوصف هاد الرجل على أنه مسن. alors لاحظوا أن هاد l'adjectif كيجي موراه ديريكتومون هاد لو نو اللي كنوصف هاد الجملة اللي هو homme. لاحظوا أننا هنا ما عندناش un verbe d'état. هاد النوع ديال لي زادجكتيف اللي كيكون موراه ديريكتومون لو نو سواء قبل أو لا بعد. هاد النوع ديال لي زادجكتيف كيتسمى adjectif qualificatif épithète. ودابا ندوزو للنوع الثاني اللي كيتسمى adjectif qualificatif attribut. adjectif qualificatif attribut. ناخدو مثال ce tableau est grand. ce tableau est grand. لاحظوا أن l'adjectif هنا هو grand كبير. alors grand grand alors qu'est-ce qui est grand؟ شنو هو اللي grand؟ c'est le tableau. ce tableau. alors لاحظوا أن l'adjectif grand كيوصف لينا هاد لو تابلو بواسطة واحد الفعل اللي هو فعل ديال الحالة ان فيرب ديتا اللي هو لو فيرب être. يعني كاين ما بين هاد l'adjectif والاسم اللي كيوصف. alors هاد النوع ديال لي زادجكتيف اللي كيوصفوا واحد الشيء بواسطة فعل ديال الحالة أو ان فيرب ديتا كيتسموا des adjectifs qualificatifs attributs. والنوع الثالث والأخير هو l'adjectif qualificatif apposé. l'adjectif qualificatif apposé. ناخدو هذا المثال seul virgule شيماء révise ses leçons. seul شيماء révise ses leçons. يعني وحيدة seul شيماء كتراجع الدروس ديالها. alors l'adjectif اللي عندنا في هذه الجملة هو seul. alors هاد seul كتوصف لينا شيماء كيفاش كتراجع الدروس ديالها. comment elle révise ses leçons؟ elle révise ses leçons seule يعني بوحدها. l'adjectif qualificatif apposé elle est séparé du nom qu'elle qualifie par une virgule. alors l'adjectif qualificatif apposé كيكون بينو وبين الاسم اللي كيوصف فاصلة. هو تقريبا بحالو بحال l'adjectif qualificatif épithète. يعني l'adjectif كيكون حدا لو نو اللي كيوصف ولكن كيكون بيناتهم فاصلة ان فيرغول. ودابا ندوزو للتمارين باش نشوفوا واش فهمتوا مزيان داكشي اللي قلنا. exercice 1 indiquez le type de l'adjectif qualificatif souligné dans les phrases suivantes. يعني نحدد اش من نوع ديال les adjectifs عندي في كل جملة. نبداو بالجملة الأولى cette femme est méchante. هذه المرأة cette femme est méchante يعني شريرة
Alors l'adjectif dans cette phrase c'est méchante. L'adjectif qualifie le nom femme à l'intermédiaire d'un verbe d'état. Alors بيناتهم واحد الفعل ديال الحالة. alors verbe d'état اللي هو le verbe être. donc هاد l'adjectif شنو كنسميوه؟ voilà كنسميوه adjectif qualificatif attribut. La deuxième phrase, c'est un jeune homme. C'est un jeune homme. Alors l'adjectif dans cette phrase, c'est jeune. Alors, comment elle est cet homme? Elle est jeune. Donc l'adjectif ici qualifie le nom homme. هنا لاحظوا أن ما بين l'adjectif jeune ou homme ما عندناش شي حاجة. donc هذا كيتسمى un adjectif qualificatif épithète. Très bien, donc c'est épithète. Phrase 3. C'est une agréable forêt. C'est une agréable forêt. إنها غابة رائعة. donc الغابة كتسمى forêt. agréable يعني رائعة. هاد الوصف كنعطيوه لا forêt. agréable forêt. لاحظوا أن ما بين adjectif agréable و forêt ما عندناش un verbe d'état ni une virgule. donc ça c'est un adjectif qualificatif épithète. La quatrième phrase, Fatiha, calme, parlait avec sa mère. Fatiha, calme, يعني هادئة, parler, تتحدث, avec, مع, sa mère, أمها. Donc, ici, l'adjectif, c'est calme, يعني هادئة. Alors, هنا, calme, qualifie le nom Fatiha. Donc, c'est un adjectif qualificatif. Comment elle est? Regardez que entre le nom et calme, nous avons une virgule. ما بين le nom Fatiha au calme عندنا فاصلة. Alors, هاد l'adjectif سميناه adjectif qualificatif apposé. La phrase 5, cet élève est studieux. Cet élève est studieux. هذا التلميذ مجد. studieux يعني مجد. alors l'adjectif اللي عندي هنا أو الصفة اللي كنعت بها هاد l'élève تلميذ هو أنه تلميذ مجد. alors لاحظوا ما بين l'adjectif studieux و l'élève عندنا un verbe d'état اللي هو le verbe être. donc studieux c'est un adjectif qualificatif attribut. La dernière phrase, il semble malade. يبدو مريضا. il semble malade. alors هنا il كنهضر على هو يعني الضمير هنا كنستعمل الضمير semble يبدو malade مريضا. alors l'adjectif هنا هو malade. malade qualifie le pronom il. لاحظوا أن ما بين l'adjectif malade و le pronom il عندنا le verbe sembler. le verbe sembler حتى هو c'est un verbe d'état بحال le verbe être. donc عندنا بعض الأفعال اللي كتسمى أفعال الحالة كتعبر على الحالة اللي كيتواجد فيها شخص أو واحد شيء. Maintenant exercice numéro 2, accorder les adjectifs entre parenthèses convenablement. هنا les adjectifs هاد الجمل يعني ما مكتوبينش بشكل صحيح غادي نكتبوهم بشكل صحيح على حسب لو جونغ النوع والعدد لو نومبر ديال لو نون اللي كنوصفوه في هاد لا فراز. La phrase 1, cette table est rond. alors هذه الطاولة cette table est هي rond يعني دائرية. alors rond هنايا كاينة في le masculin singulier ولكن la table عندنا féminin singulier. donc هاد rond خاصنا نردوها في le féminin. باش نردوها في le féminin خاصنا نزيدو لها e. donc غتولي عندنا cette table est ronde. La deuxième phrase, ma cousine est gros. Ma cousine est gros. Ma cousine يعني ابنة عمي. gros يعني غليظ. هنا gros كاينة في الماسكولين. ma cousine اللي هي مؤنث. donc خاصنا نردو هاد l'adjectif اللي هو gros في le féminin بحال ma cousine. alors gros في المؤنث كتولي grosse. كنزيدو لها واحد s و e. alors كتولي grosse. ma cousine est grosse. La troisième phrase, mes camarades sont gentils. mes camarades sont gentils. زملائي لطيفين أو خاصنا نردو هاد l'adjectif gentil
باش يولي عندنا لطيفين. لي كاماراد هنا ماسكولين بلوريال يعني مذكر جمع. جونتي هنا مذكر، دونك اللي خاصنا نزيدو ليه هو جيست نردوها في البلوريال. هاد لادجيكتيف نردوه في البلوريال، دونك غادي نزيدو فقط اس غتولي جونتي. ما سور اي كالم، اختي هادئه كالم. الوغ هاد لادجيكتيف بحال بزاف ديال لي زادجيكتيف ما كيتبدلوش في ما بين لو فيمينا اي لو ماسكولين، دونك كيبقاو هما نفسهم. دونك بحال في هاد لا فراز غادي يبقى لادجيكتيف بحال هكا، ما غاديش نزيدو ليه شي حاجه. الوغ لا ديرنيير فراز لي فلور سون بو، عندنا لي فلور يعني الورود واللي هي جمع هنا و مؤنث دونك فيمينا بلوريال. بو هنايا ماسكولين. الوغ بو كتبدل الشكل ديالها فاش كنحولوها للمؤنث كتولي بال. دونك اول حاجه غادي نردوها في المؤنث غادي تولي بال، وغادي نزيدو لها اس لان لي فلور هنا كاينه في البلوريال، دونك غادي تولي عندنا بال و بلوريال. اخر جمله غنخلي لكم تجاوبوا عليها في التعليقات. الوغ فاطمه اي بوتي، بوتي كنقصدو بها صغير. الوغ هنا بوتي كاينه في لو ماسكولين سينغولير، وفاطمه عندنا في لو فيمينين سينغولير. الوغ حاولوا تجاوبوا على هذه الجمله في التعليقات. هكا غادي نكون وصلنا لنهايه ديال هذا الفيديو، نتمنى تكونوا استفدتوا. الا بغيتوا دروس اخرى خليوا لي العنوان ديال الدرس في التعليقات وغادي ندير لكم الدرس.